السلام علیکم دوستو، اڄ جیڑھی میں ویڈیو شروع کرنا پیاں حضرت سخی سرور دربار تے، اے ویڈیو مختلف ویڈیو ہے اور ایں ویڈیو دے وچ تہاکوں مختلف چیزاں ݙکھیساں اور تساں نوٹ کریسو۔ میں ایں ٹائم کھڑا چار یار دے اتے، اے میݙی جیڑھی اڄ دی ویڈیو ہے چار یار دے اتے ہوسی۔ تے اڄ ݙینہوار کیا ہے ماسٹر؟ منگل ہے۔ اور تہاکوں میں چار یار دی ویڈیو اور چار یار دی حقیقت ساری تہاݙے سامݨے شیئر کریساں اور پبلک نے وی اساں انٹرویو کریسوں اور انہیں دی گفتگو، انہیں the interview وی تہاکوں ݙکھیسوں اور سݨیسوں۔ میں ایں ٹائم چار یار تے کھڑاں تے لوگ وی اندے پن، رش کش ہے اور تساں میرے نال رہسو تے ویڈیو کوں شیئر کر چھوڑیسو لازمی۔ السلام علیکم ویر بھائی۔ وعلیکم السلام جی۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت ہو؟ پاکستان۔ لو you Pakistan. ماشاءاللہ جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ خیر خیریت ہے، اللہ پاک دا کرم ہے۔ تسی حال ݙیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ کیڑھے علاقے تے آئے ہو بھائی؟ فیصل آباد۔ فیصل آباد توں، ماشاءاللہ۔ کیویں لڳدا پیا میلہ؟ ماشاءاللہ۔ اتھاں چار یار تے ٻیٹھو، چار یار دے بارے تہاݙے کنے پچھݨ چاہندے سے، ایندی کیا حقیقت ہے چار یار دے بارے؟ کوئی اس کو پتہ ہے؟ چار یار دے بارے تہاݙے کول پچھݨ چاہندے سے، کوئی ہے پتہ؟ چار یار دے بارے سانوں وݙیو نہیں پتہ۔ او دکان والے نوں پچھ لو، شاید پتہ۔ دکان والے توں پچھ لو۔ پتہ ہی ہے سارا۔ نیٹ تے جانا۔ ہاں، نیٹ تے جانا۔ جی مارکا، اے لوگ اتھاں آ تے ویندن، لیکن انہیں کوں، اے آ تے ویندن، لیکن انہیں کوں حقیقت دا پتہ کائنی ہوندا۔ کوشش کرݨے سے حقیقت معلوم کرݨ دی، اور تساں سارے نال رہسو۔ اے ݙیکھو دوستو، لوگ اندا بھی پئے زیارت واسطے، زیارت کریندے بھی پئن۔ اے چار یار ہن، او میں ہݨ تہاکوں چار یار ݙکھینداں۔ اے چار یار ہن، اے ݙو یار اتھاں ہن تے ݙو دیاں قبر مبارک او اتھاں ہن، او وی تہاکوں جو ݙکھینداں۔ السلام علیکم بابا جی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ بابا نہیں ہلیندا، غصے اچ ہے۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ہاں، خیر خیریت۔ خیر ہے، الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دی رحمت ہے۔ کیویں چلدا پیا میلہ؟ الحمدللہ، فرسٹ کلاس۔ چلو ماشاءاللہ۔ اے جمعرات بھریندی پئی ہے؟ انشاءاللہ، اللہ دا حکم ہے۔ لالا ݙے حال، ٹھیک ہی، خیریت ہے؟ کیا حال ہے؟ مولوی غصے دے وچ، پتہ کائنی۔ کیا حال چال ہے میلے دا؟ میلے دا یار کوئی پتہ کائنی، روٹین دا کوئی پتہ کائنی۔ رش کش کائنی ہے اتنا؟ حال کائنی۔ اچھا، چار یار تے لوگ اندے پن، زیارت کریندے پن۔ بس ٹائم پاس ہے، ٹائم پاس ہے۔ چار یار دا کوئی پتہ ہی وی نہیں کیا حقیقت ہے، واقعی ݙو اتھاں ہن، ݙو اتھاں ہن۔ پہلے تاں چارے اتھاں ہی ہوندے ہن۔ پہلے کانا ہویا، چارے کتھے اتھاں؟ چارے، اساں پہلے چارے اتھاں ہی ݙٹھے۔ کتنی سال تیری عمر ہے خیر نال؟ میری عمر ہوسی 97، 3، 28، 29 سال ہوسی۔ نہ پتہ ہے، پراݨا ہے۔ پتہ یار، اساں او مشہور کانا ہے اتنا۔ پتہ ہے، پہلے تاں اتھاں ہی ہوندے ہن سارے۔ اے لوگ زیارت کریندے پن، ݙیکھسو۔ ویندے پیو سی، تہاݙا کیا حال چال ہے؟ کیویں ویندی پئی تیری دکانداری؟ کیا کروں ہݨ، میلے دا ہوتے اللہ وارث ہے۔ ہاں۔ سامان تو ویسے سارے ہݨ وہی منگدے پن، میلہ ہوئے نا۔ اللہ خیر کریسی، روزی جیڑھا نصیب وچ ہوندے، او اللہ ݙے ݙیندے۔ کیا کروں، 1.5 لاکھ دا مال تو ویسے۔ 1.5 لاکھ دا؟ چلو ماشاءاللہ، اللہ پاک برکت لائسی۔ پریشان نہ ہو، روزی اللہ دے ہتھ وچ ہے۔ انشاءاللہ میلے رکدے نہیں۔ ہاں، بالکل۔ خیر ہے، ہوندا رہ ویندے۔ اے دوستو، ݙو یار ہن تے اے ݙو یار ہن، ایندے پروں جیڑھے جھنڈے ݙیہدے پیو، ݙو یار او ہن۔ اتھاں میں لوگیں کنے پچھݨ دی کوشش کریندا پیاں اور تہاکوں اندروں ہی چار یار دے میں زیارت کرویندا ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ بابا، چار یاراں دے نال ٻیٹھی تے آئے۔ کیویں ویندی پئی دکانداری؟ الحمدللہ، بالکل ٹھیک ہے، ٹائم پاس کیتی پئی، لوگ اندا پئے۔ ماشاءاللہ۔ جی، جی، انشاءاللہ جمعرات لڳدی پئی ہے۔ ہاں، اے جمعرات دوستو، اے جمعرات بھریندی پئی ہے، ضرور شرکت کریسو۔ کوئی چار یار دے بارے پتہ ہی وی؟ نہ سر جی، اے سر پتہ کائنی، خلیفے کوں پتہ۔ چلو، مہربانی، thank you. کیڑھے پنڈ توں آئے ہو؟ جی، فیصل آباد، گوجرانوالہ۔ کتنی عرصہ ہو ڳیا اتھاں آندے پئے؟ اسیں ہر سال آندے ہاں۔ چاریار دی کوئی حقیقت دی سمجھ آئی ہے؟ ویکھا وکھائی۔ ویکھا وکھائی۔ اچھا، اچھا، ویکھا وکھائی ہے جی، ٹھیک ہو۔ سݨی سݨائی، کوئی پتہ نہیں ہے کہ حقیقت۔ ٹھیک ہو ڳیا جی، ٹھیک ہو ڳیا۔ فیصل آباد تے گوجرانوالہ بھائی، ہک کم یاد رکھݨا، میری اتھے جتی ہے، کوئی لے نہ جاوے، ایندا خیال کرݨا ہے بڑا تسی جی۔ میں اندر جا رہیا ہاں، اے نہ ہووے میں ٻاہر آواں، جتی نہ ہووے۔ السلام علیکم بھائی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ کیڑھے علاقے توں آئے ہو؟ فورٹ عباس۔ فورٹ عباس، اچھا، ماشاءاللہ۔ کتنا عرصے توں آ رہے ہو؟ 20، 22 سالاں توں۔ اچھا، اے چار یار ہن، چار یار دی کوئی حقیقت دی ڳل سمجھ آئی ہے تہانوں؟ کوئی اتھے چار یار ہے یا نہیں؟ کنہیں دے علم وچ ہے؟ بس ایویں آوݨی جاوݨی ہے۔ چلو جی، میں نے سمجھا کہ تینوں کوئی علم ہے تو ݙس ݙیو، سانوں وی پتہ چل جاوے کہ ایندی حقیقت دا۔ اچھا جی، thank you, شکریہ۔ اے دوستو، ݙیہدے پئے ہو، جیڑھے لوگ آندے وی پئن، انہیں کوں وی حقیقت کنے او وی واقف کائنی۔ اے ویکھو، چار یار حضرت سخی سرور لکھ داتا لالیں والی سرکار۔ اور اے ݙو یار ہن، ݙو یار اڳاں ہن۔ میں جیویں تہاکوں ݙسیندا پیا ہم کہ پچھݨ دی کوشش کریسوں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر خیریت ہے سئیں؟ الحمدللہ سئیں۔ خلیفے ہیوے ماشاءاللہ۔ جی، دربار دا خلیفہ۔ اچھا، ساکوں چار یار دے بارے تھوڑا جیہاں ݙس ݙیسو۔ جی، اسیں حضرت سچ صاحب دے چار یاریں دا دربار ہے۔ ماشاءاللہ۔ سید اسحاق، سید عبداللطیف، ماشاءاللہ۔ سید نور، سید محمد علی۔ اے جیڑھے سخی دے چار یار ہن، اے وی سید ہن؟ جی، اسیں سید بادشاہ ہن۔ لالاں والا پیر نے نا، آپ توں زیادہ سخی دے چار یاریں نوں رتبہ ݙتا ہے۔ سرکار دا دربار تھلے، لکھ داتا لالاں والی سرکار دا جیڑھا دربار ہے، او اپݨے کولوں اچا رتبہ ݙتا ہے، پہاڑی دے اتے سرکار دے روضے رکھے ہن سخی دے چار یاریں دے۔ اے جیڑھے چار یار ہن سخی دے، اے رشتہ دار ہن، خاندان دے ہن، قبیلے دے ہن یا ویسے؟ اے مدینے شریف وچوں آئے ہن۔ اچھا، مدینے۔ لکھ داتا لالاں والا پیر، پیر سخی صاحب دے نال ساری زندگی رب دی بندگی کیتی ہے، عبادت کیتی ہے۔ ہر قدم تے قدم سخی صاحب دا ساتھ ݙتے نے۔ ماشاءاللہ۔ ایں وجہ توں اتھاں لکھاں دنیا آن کے حاضری سلام کریندی ہے۔ جی دوستو، جیویں تساں ݙیہدے پئے وے، دربار دا خلیفہ ہے تے ساکوں چار یار دے بارے کوئی علم کائنا، کیا حقیقت ہے، ایں ݙس ݙتے۔ تے اگر کہیں ٻئے دوست دے علم وچ ہووے کوئی ٻئی چیز تے تساں اپݨا کمنٹ وچ ضرور ݙسیسو۔ اے دوستو، ݙیہدے پئے وے، جیویں تہاکوں ݙسیندا پیا، ایݙوں ہک پاسوں ٻیا خلیفہ وی کھڑے تھیا۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو، خیریت ہے؟ خلیفے پروں کرݨ۔ اچھا، خلیفے پروں ہن۔ تساں زیارتی ہیوے؟ اساں شاردار۔ اچھا، اچھا، شاردار۔ اتھاں لوگ ہدیہ وی پیندن اپݨی حسب توفیق لنگر دے وچ۔ اے وی آوے خلیفہ، کیمرے کوں ݙیکھ تے لک ڳئے۔ چلو، کوئی مسئلہ کائنی۔ اے وی ݙیکھو، اتھاں لنگر لوگ پیندے اپݨے حسب توفیق۔ جتنا کوئی پا سڳدے، 100، 50، 1000۔ آ جاؤ سارے جیڑھے۔ کیا حال چال ہے خلیفہ؟ او میرے سوہݨے سنگ والو، آ جاؤ۔ سخی دے چار یاراں دی زیارت کیتی جاؤ تے نالے ڳلے دے وچ دل کھول کے سٹو۔ او جناں دل کھول کے سٹو گے، اللہ اناں تہانوں زیادہ دے گا۔ او سخی لالاں والی سرکار دا در ہیگا ہے۔ تے نالے خلیفہ کول دعا منگواوݨ توں پہلے نذرانہ ڳلے چ سٹ کے جاؤ، تاکہ تہاݙیاں مراداں سخی دے در توں رب تہاݙے واپس پہنچݨ کولوں پہلے پوری کر دے۔ اوئے میرے پیر بھائیو، اگر تسی کنجوسی کرو گے تے تہاݙے حصے چ وی کنجوسی آئے گی۔ اوئے جے تسی چاہندے ہو کہ تسی سخی بݨ جاؤ تے پھر سخی لالاں والی سرکار دے در تے آ کے دل کھول کے چار یاراں دے ڳلے دے وچ نذرانہ سٹی جاؤ، تاکہ تہاݙیاں دل دیاں ساریاں مراداں پوری ہون۔ اے ݙٹھے وے بھائی، اپݨی حسب توفیق لوکیں سٹیندا پیا، اے لوگ وی ٻیٹھن تھئے۔ اور ہݨ باقی بچدے پئن ݙو یار، اوں ݙو یار تے وی تہاکوں گھن کے نیناں میں۔ نعرہ حیدری یا علی۔ اچھا دوستو، اے وی ݙو یار ݙکھاوݨ کنے پہلے میں تہاکوں آکھے پل صراط تہاکوں میں ݙکھا گھناں۔ اے پل صراط ہے، کیتی تاں بند کھڑن، پتہ کائنی، وجہ معلومات کریسوں۔ ایکوں عارضی طور دے اتے بند کیتا پئے، اے بند ہی کریندے پئن۔ تے پل صراط دا رستہ اتھوں گزردا ہویا ہے، جیڑھے جھنڈے ݙیہدے پئے، جھنڈے کنے تلا سدھا او ندی دے وچ لوگ ویندے وی پئن۔ ایݙوں رستہ بند تھیا پئے، پتہ نہیں لوک کیݙوں لہہ ڳئے، او تساں ݙیہدے پئے ہوسو۔ ٻیا کہیں پاسوں رستہ ہی کائنی۔ اچھا سڄݨو تے ٻیلیو، تساں نوں میں پہلے وی اے پل صراط وکھا چکا، ٹھیک ہے نا؟ جیڑھے پراݨے میرے سبسکرائبر ہن تے نویں جیڑھے ہن، انہیں کوں میں پل صراط دے بارے میں ݙس ݙیواں کہ تسی، پل صراط تاں ہک ہی ہے جیڑھی آخرت لڳݨی ہے، لیکن اتھے وی بݨا کے رکھی ہوئی ہے لوکیں۔ انہاں دا کہݨا اے ہوندا کہ جے اے پل صراط دا رستہ جیڑھا کہ اوندے مشکل ہوندے، جیڑھا ایں مشکل رستے توں گزر کے ویندے تے او پل صراط کنے وی گزر کے ویسی۔ اے انہاں لوکاں دا کہݨا ہے، لیکن ساݙا اے عقیدہ تے یقین نہیں۔ اتھاں وی ݙیکھو، اے بند کیتی پن ݙو یار۔ خلیفہ سئیں، خیریت ہے، ٹھیک ہو؟ خیریت۔ اے رستہ بند کیتی پن کیا ایݙوں؟ کیا حال چال ہے؟ جی ہاں، ٹھیک ہو، خیریت ہے ریڑا؟ کیوں؟ کیوں؟ اچھا۔ نہیں، ڳالھ ہی کرنی۔ خیریت ہے ریڑا، ٹھیک ہو؟ میلے دے بارے ݙسیسو۔ کیا حال ہے با؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ میلے دی کیا صورت حال ہے؟ میلے سوکوں پتہ، ٹردے پھردے تساں ودو۔ توں 24 گھنٹے ٻیٹھی رش کش ݙیہدا پیا ہوسیں۔ رش دے نکالی تیرے بچے جیویں وچ ہر کسے کھانے۔ چلو، اللہ پاک رحمت کریسی۔ ٹھیک ہے، میں اے یار ݙو یار دا دربار ہے۔ ماشاءاللہ۔ ویکھو جی، اے سارے جھنڈے لڳے ہوئے نے۔ او جیڑھے پہلے میں تہانوں وکھا آیا، او ہن دو یار۔ اس دو یار دی میں ویڈیو بݨائی ہے۔ اے دو یار اتھے ہن نا۔ تے رش مش ہو رہیا یار، تھوڑا ٻہوں رش مش تھیندا پئے۔ آئیے شعیب بھائی، کی حال چال ہے تیرا؟ اتھے آ جا بھائی، ویر میرے نال آ جا۔ تے ماحول سارا، اے اتھاں آوݨ دا میرا مقصد اے ہا کہ ہک تاں تہاکوں میں چار یار دی کہاݨی حقیقت ݙکھا سڳاں، ٹھیک ہے نا؟ کافی لوگ ہوندن جنہیں کوں پتہ کائنی ہوندا۔ اور ݙوجھا ایں جا تے آوݨ دا مقصد اے ہا کہ میں پورے سخی سرور the view اور پورے سخی سرور دا میلہ اور اے کوہ سلیمان دے خوبصورت پہاڑ اور اتھوں دے خوبصورت لوگ ݙکھا سڳاں۔ اور میں مزید پہاڑ دے کنارے تے وینداں، جتھاں تلویں ندی دے وچ میلہ لڳا پیا ہوندا ہے، تاں اے خوبصورت ماحول، منظر میں ݙکھا سڳاں۔ دوستو، رش کش تاں کائنی، جلے رش کش تھیا، میں ہر ہر موضوع تے ہک ہک ویڈیو بݨیساں۔ اور جیڑھے وی ہن، جیویں کہ چار یار تھی ڳیا، سخی دی جتھاں ݙاچی، چلے والی جاہ، ولا دست مبارک، کنواں، ٻیریں، جتنا چیزاں وی ہن، میں ہر سال بݨینداں اور ہر سال ݙکھینداں اور ہک ہک چیز تہاکوں ݙکھینداں۔ اللہ تعالیٰ تہاݙے ایمان اچ اور تہاݙے اچ ہک جذبہ، طاقت ݙیوے۔ کی حال چال ہے بھائی؟ ادھر ویکھ، میں اتھے ویڈیو بݨا رہیا سی، او جیڑھا دوسرا منڈا ٻیٹھا سی، او کہندا سی کہ میری ویڈیو نہ بݨا۔ غیر قانونی کم ہے نا، پیسہ جم رہے ہیں نا۔ تو تسی ویکھیا کہ کتنے گھر پیسے پڑے ہوئے سی۔ تھوڑے پیسے کما رہے ہیں نا۔ تسی کی آکھݨ چاہندے ہو بھائی؟ یہ نہ ہونا چاہیے نا، اس طرح سے غلط کم ہے، پیسہ جمع، ظاہری لوگوں کو زبردستی۔ کتھے اتھے دو علم لڳا لیے، اتھے دو علم لڳا لیے، اتھے سخی دا او، ہاں، اتھے ویکھ لو، اتھے کیا ہویا، اتھے تے اسی جا ہی نہیں سڳدے۔ میں کدی جاواں گا تے تہانوں وکھاواں گے کہ اتھے کی کہاݨی بݨا رکھی ہوئی ہے انہاں لوگاں نے۔ کزن ہن چار یاراں دے۔ تے اے ویکھو جی، یا علی لکھا ہوا ہے، نعرہ حیدری، یا علی۔ تے اے سارا ماحول ویکھو، او لالاں والے پیر دا روضہ سی، تلے ندی سی، اتھے سی جھولے سی۔ تے اے سارا ماحول ویکھو تسی، تسی میری ویڈیو نوں ویکھیا کرو اور سخی سرور دا اے خوبصورت ویو کسے بڑے شہر توں، کسے خوبصورت ولیج گاؤں توں کم نہیں ہے کہ او اس دے چار طرف پہاڑ ہن، کوہ سلیمان پہاڑ۔ اس سائیڈ پہ کوہ سلیمان پہاڑ اور آئے، آئے، آتے، آتے، آتے اس طرح سے دیوار کی طرح کھڑے ہوئے ہیں یہ کوہ سلیمان پہاڑ۔ اور ویڈیو کو شیئر کر دینا، محبتاں بانٹنا۔ مزید ویڈیو کے لیے انتظار کرنا، اور ہماری ویڈیو کیسی ہوتی ہیں کمنٹ میں ضرور بتائیں۔ Thank you, شکریہ۔ اگر کسی دوست بھائی کو میری وجہ سے یا میری ویڈیو سے یا میرے الفاظوں سے کسی کی دل آزاری ہوئی تو میں اس کی معذرت کرتا ہوں۔